سلام درود پوسٹ کمکی احوال 26/6/2020 پوسٹ میڈیکل ٹیم وقتگی پچ روچے احوال گرداو جگر نادرا پجگور جامنین غریب و تنگ دستیں محمد نذیر 10,000 کلدار کمک کنک بیتاگ نصر نادرا شبیر غلام پر انجیکشن گرے کے واسطہ 25,000 کلدار کمک سر کنک بیتاگ شبیر ایراباد نندوکیں تو یک ورنائیں بچکی آئیے ناسکارا نام تو تر رتاب کت نکاں ڈاکٹرہ سہ ماہ سرا یک انجیکشن یہ کورس داتا نصیر احمد نوکابادی MIRO CT اسکین ٹیسٹ واسطہ 20,000 کلدار کمک داتا نصیر احمد چماچے سرا کب تک یک غریب و تنگ دستے اوس آئیے کمکا کنگائیں پوسٹ میڈیکل ٹیم باس حمل بلوچ آئیے ہمردائیہ کنگائیں چار ٹاٹی مولدات پر ٹیسٹانی کنگے واسطہ 14,000 کلدار کمک داتا گردن مزنے دانگے نادرا غریب و تنگ دستیں بی بی زلیخا پر دانگے آپریشن کنگے واسطہ 15,000 کمک داتا زلیخا پنجگور نندوکیں یک غریب و تنگ دستے گردہ نادرا نورجان عبدالسماد 10,000 کمک داتا نورجان گومازی نندوکیں یک غریب و تنگ دستے باز دیر انتہائی گردانی ڈالسز بوگائیں پوسٹ آئیے وحد سرا کمک کنگائیں گردہ نادرا سمیرہ مرید 10,000 کمک چاوست نیمگا دیگ بوتاگ سمیرہ پنجگور دا بادان نندوکیں یک غریب و تنگ دستے کمک کے رہ چاریں رکیہ محمد یونس 5,000 کمک دیگ بوتاگ پر ٹیسٹانی واسطہ رکیہ دشت اسادی کے نندوکیں یک غریب و تنگ دستے جود پارکسا اوس بے وسا اوس ویلفیئر آرگنائزیشن بلوچستان